يابا يا ورافع هذا المايك، ها اذا هو تهديد اضرب الشواديد والواديد. ولد القحبة اصعدوا، هذا اللي مسمي له راحة ابن القحبة، اللي مسمي له راحة ها مع الراوي هيبة يا ابن القحبة، ها قام تطلع خيال خيتك ازعر حلب يا ابن القحبة. اليوم نصر طيز اختك بالبوط، ها عشان ما يطلع لك صوت يا ابن القحبة. هسه يا اخو القحبة هذا الصوت okay يا اخو المنيوك الراب الحيط، هذا داس عمك فولكينو على عجان الاردن. okay يا اخو المنيوكي، فتطلع تدس فيه ازعر حلب بيظبطه. okay يا اخو المنيوكي، شماني شختك قلبها قلبها يا ابن القحبة. اصعد ولك اخو التنيج، وهسه راح انيج اختك لعيون خيال اختك ازعر حلب، ها لنيج اختك لعيون مين؟ لعيون عمك ازعر حلب يا ابن القحوة. اصعد control عدل على هالطيز ابن الطيز يابا، نصعد مايك على هالطيز ابن الطيز. واني عمك الصقار ابن الصقار، ها راح انيج اختك بنص الدار يا ابن الحمار، لن تطيز اختك عصاية المختار. ها يا ابن القحبة اصعد يابا، راح اصدر طيز اختك بلا رقيلة يا ابن القحبة، راح اعطي طيز اختك الفتيلة، وراح انيج اختك بيلة بيلة يا ابن القحبة، وراح اعطي طيز اختك حتى النبيلة يا ابن القحبة. اصعد لك اخو القحبة وعراوي هيبة تتطاول عخيال خيتك، ها والله اليوم راح اصدر طيز اختك على كفشة الانستا يا ابن القحبة. انا اعرف بيك ولد وقاعد تسب عمك ازعر حلب على موت طشة، يا ابن القحبة راح انيج كس اختك وبرشا برشا يا ابن القحبة. اصعد يا باي، راح اصدر طيز اختك بطلقة كار يا ابن القحبة، اختك تبرك على عير الطندار يا ابن القحبة، نياتك ونيات ابوك حتى بنص الدار يا ابن القحبة. اصعد راح اصدر طيز ابوك بزب عمك ازعر حلب يا ابن القحبة، لانيك اختك على حسب الطلب يا ابن الحمار. ها يا ابن القحبة اصعد يا بي، اني عمك الاسمر ابن الباب، ها نياك اختك بنص الباب، ها وراح اصدر طيز.